پڑھو صلوات بلند آواز نال۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، سارے صاحبان بلند آواز نال صلوات۔ 12ویں آقا دی ظہور و سلامتی واسطے بلند آواز نال صلوات۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا جنة للمؤمنين والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد صلوات۔ دعا ہے اللہ تساں مومنین دا ٹرایا اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ دعا اللہ بانیان مجلس دے مال و رزق اچ برکت عطا فرماوے۔ دعا اللہ ساݙی نوکری، ڈیوٹی، حاضری اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ کوئی لمبی مجلس نہیں، ہک جملہ مصائب دا۔ تساں مومنین کولوں دعا گھنݨی ہے، سلطان الذاکرین دے فرزند کولوں وی دعا گھنݨی ہے۔ عزادارو، ماتمیو، علی دا قاتل ہک ہا، علی دی ذرہ بھی ہک ہئی۔ حسین دا قاتل ہک تے ضرباں 13 کیوں؟ علی دے قاتل کوں ݙر ہا، ایندے 18 پتر موجود ہن۔ حسین دے قاتل کوں تسلی ہئی، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ جی بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، سئیں میں نیاز مند ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ علی دے قاتل کوں ݙر ہا، ایندے 18 پتر موجود ہن۔ حسین دے قاتل کوں تسلی ہئی، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ کہیں ویلے سڄو آ ٻہندا ہا، کہیں ویلے کھٻو آ ٻہندا ہا۔ 4 سالاں دی دھی آہدی ہئی، نہ مار، میݙا تسا بابا ہے، نہ مار، میݙا غریب بابا ہے۔ عزادارو، ماتمیو، اتھ ہکو ویݨ مقتل اچ آ ٻیٹھا ہے۔ چار دفعہ آکھیس، لوگو، میں غریب ہاں۔ جیلے چوتھی دفعہ آکھیس، میں غریب ہاں، 4 سالاں دی دھی بی بی عالیہ دو دوڑی ہے، رو رو کے پئی آہدی ہے، بی بی ماں، میں بابے دو ویندی ہاں۔ بی بی the آواز پئی آندی ہے، نہ ونڄ، وݙا رش ہے، نیزے نال نیزہ ہے، گھوڑے نال گھوڑا ہے۔ اس ویلے معصومہ آہدی ہے، ناراض نہ ہوویں۔ 19 رمضان ہئی، کوفے دا شہر ہئی، علی کوں ضرب لڳی ہئی۔ تساں ساریاں بھیݨاں برقع کر تے روندیاں ہوئیاں، ماتم کریندیاں ہوئیاں دروازے تے کیوں ڳئیاں ہاوے؟ بی بی the آواز پئی آندی ہے، کیویں نہ ونڄوں ہا، ساݙے پیو کوں جو ضرب لڳی ہئی۔ اس ویلے معصومہ آہدی ہے، ناراض نہ ہوویں، ضرب وی ہک ہئی، قاتل وی ہک ہا۔ او میں اوندو پئی ویندی ہاں جیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ او میں اوندو پئی ویندی ہاں جیندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ او میں اوندو پئی ویندی ہاں جیکوں سارا جہان ودا مریندا ہے۔ واہ واہ، حیاتی ہووی نوکر حسینا۔